دوارے یک مثال ہے جی زینات نواب اکبر خان بکٹی ہے. نواب صاحب صدارتی امیدوارت 1997 غالباً اور فاروق خان لغاری شاہ پیپلز پارٹی نے مگا امیدوارت. تو دوارہ شدہ بلوچستان اوسا اما کو نواب صاحب اشتن اسلام آباد فاروق خان لغاری محترمہ ایشاناتم نواب صاحب دا کہ تو وڈرا آپ کا اوال کی بلوچی نواب صاحب آوان لغاری صاحب اوال ادا دوار لغاری نواب صاحب کو نواب صاحب کو مسئلہ نہیں ہمارا اکثریت ویسے بھی میستن تابی بلوچے ہوئے من بھی بلوچے من تھی اکا وڈرا کنی خیر تاڑی جتم زرداری صاحب گو نتت گو لغاری آئی گو سے تگوشتے کہ نواب صاحب کو کہہ دیں کہ یہ ریٹرن میں ہمارا معاہدہ ہو جائے. لغاری صاحب نواب صاحب چھے وزم آوشی کے ٹھیک ہے آخر عباس تنگی کو آئی لغاری صاحب کو کہ نواب صاحب اگر ہمارا اور آپ کا ایک ایگریمنٹ ہونا چاہیے. نواب صاحب مسکرائیں گوشی بلوچ کا زبان ایک تحریر ہے خود چونکہ شما ہمیں چوکم منا میں مثال یادت اور حقیقت ہمیشہ کہ اگر ہمارا احساس بھی گوڑا ہمارا ہوتی زبان ہے برقرار داشت گئے ہمارا باید ہمیں احساس بھی کہ ماں گو کس سے زبان کنن عید کنن پیمان کنن تو آئی تا اگر رکھنے چھے نبی اما باید اما وتی زبان سرا بوشتا خونان فیصلہ بینت زبان سرا ہوشتا تم بھائی خونے فیصلہ بو ان کا خون با یا فلانا فلانا فلانا. اچھا دونی اتحاد جو کہ واجہ گو یہ سیاسی اتحاد صورت بھی معاشی اتحاد صورت بھی قبائلی بھی اگر مروچے اتفاق اور اتحاد بوت تو گڑا وتی اکا گپ تکنے تو دوارا گڑا انصاف دا تکنے مروچے اے آلات کے استنتدا میں صوبہ تا یا ملک تا یہ شاہ ناانصافی ہے. انصاف دے گا نان احساس محرومی تو مشرا گشن سائل وسائل منی ہیں گیس منی من محروم تو گڑا یہ چیزیں احساس ایسی مطلب ایسی کہ برزیاں نیست آوان باید یہ چیزیں احساس بیت اور دونی مزنی نمائے نقصان چھے ہمارا بے گئے شمع بے اتفاقی ہے. یہ بے اتفاقی انجام آگے جا کر مسئلہ مزید خراب بوت کا. جی باز جان جی شرف دارا لازمی بعد مردم احساس رمضان مبارک ماں اگر تو فلسفہ بچارے اہم احساس ذمہ واری زمادہ کہ غریبی یا شدلا پہ تو آگے بھی تو لازم ہر چیز پوچھتا ہے ایک فلسفہ ذات تو ای بابتا علامہ جیڑگی پہ کریں گے وجہ جمیل صاحب مارا تئی خاص کر میں تعلق چ مستقل ڈسٹرکٹ ہیں تو آ ڈسٹرکٹ کے معاملات آئیے ہمارا ایک انٹروڈکشن ہے بار مدم نظر مستقل کواں جاگا ہیں اور تو اب دا بلوچ آبادی چھ ساویں اتی زبان آگوں یا اتفاقی چھ وڑا ہستے اور اتی زبان آگوں اتی ثقافت آگوں ہمارا شرف دانا سر پر دے دے. جی زاہد صاحب گپ چوشیں کہ میں علاقہ کی کوئی سلیمان ہے کہ ایریاز تو ادھر دو بنیادی قبائل کا موجود ہیں یکی تو بلوچ تعداد اور پدا ہستے ہیں پٹھان کستے ہیں یہ ہم بلائیں تعداد نیما یہ کوئی سلیمان موجود ہیں تو کہ بلوچا نہیں کیا قبائل سے کولوا شروباں کولو پدا تی ڈیرا بگٹی پدا بارکان پدا ہستے لغاری کہ فورٹ نمرو اور ایریا کا پدا ہستے موسیٰ خیل اور پدا پنجاب ہے تونسا ڈیرا غازی خان راجن پور یہ دور سے علاقہ ہستا یہ جی یک کوئی سلیمان ہے
कोई सलेमान तो पहाड़ी सिलसिले के क्वेटा तक असर बीत लेकिन बुनियादी एरिया कसना आ हमेशा थी तो इसी ने हम मूसा खेल डिस्ट्रिक्ट करते हैं आ बलूचिस्तान है अंडर डेवलप्ड ये मतलब 2024-25 स्टेटिस्टिक का नहीं मुताबिक या हमारा आदाद शुमारा नहीं मुताबिक अंडर डेवलप्ड है यक सुबह खास करके जालबुला नहीं हवाला ख्वातीना नहीं हवाला ओदा बिल्कुल किच सहूलियात हमने इसते तो ये वजह यह कि तो इसे कि ये हम जोग्राफिकल एरियाज कस्ता जोग्राफिकली के हम मेन रोड है ये से बाज दीर है करीबन मतलब 1 घंटा 2 घंटे सफर दीम आती है मूसा के लिए बाज इलाका शुरू बंद मूसा के लिए हम डिस्ट्रिक्ट कसते हैं भी के मेन रोड है कि रखनी टू क्वेटा वाला रोड इसी से करीबन 1 घंटा फासला पता थे मूसा के डिस्ट्रिक्ट है मौजूद भी होता हिच चीज मतलब नेस्ते तो जाहिर है कि हम आदा के रोड ने भी हम उदा के रब्ताकारी ने भी पूरा उदा अंडर डेवलपमेंट और उदा से हाँ चीज कस्ता पुछता रहा मॉडर्न दौर ने हुआ तो जाहिर एक गलवर भी हमें वजह से मूसा खेल से बाजें तादाद ने मखलूक कसते हैं दुमी इशारा नहीं ने मगा माइग्रेट करने की कोशिश करता फॉर एग्जांपल कि हाँ कि पंजाब तौसा या डेरा गाजी खान नजदीक का तो हाँ साइड आवे शिफ्ट भूत का हाँ के दुमी यानी लोड लई या कोयटा नजदीक का तो हाँ इस साइड आत का लोड लई आत का जी आओ नहीं वजह से कि वो का मकामी आबादियां तो हमा मर्दमा के आनी गुरा बेचारा नहीं गुरा मिखरा वसाइल ने क्या शारा नहीं जिंदगी आई अशारा अफोर्ड करना या आनी के हम मालदार ये जरा तो बाकी चीज़ा तो आनी वजह से मोदा बंदूक बीत का अदरवाइज आंदा हिच मिर्गे बुनियादी फैसिलिटी ने इसते के उदास्ते मर्द मस्तफती जिंदा गुजर जी शरदर है मा जुस्ती को जमील वजदार साहब क्या होती इलाके बाबत सरफदारी विधा तो लाजम ये एहसास अमुदे आकमानी जिम्मेदारी या अमुदे वजीरानी जिम्मेदारी के इलाके तरक्की वास्ता या मल्लूकनी वैशाली वास्ता सरकार अच्छे फंड वगैरह अब तालीम सरा जान सलामती सरा या देगे रोड और शादगानी सरा जोड़ वगैरह ताकि मल्लू के जिंद वैशाल बूत इलाका अलमदिया पड़ सके इलाका वती जगह इलाके अलदेग्रानी चीज़ें मजबूरी दे चीज़ें बाद जोड़ कनक भी ये बड़े कार कनक भी तो ये बाबत आलम हमारा जेड़ के तो ये बाबत कार्य ज़रूरत हस्ते जी नतीजे साहब एहसास जिम्मेवारी वाला कारखाने के ज़रूरत हस्ते में मजलिस हमें अवेयरनेस सरपदें दिए गए तो ये वाला आगा बाइन नाइंसाफी बीबी चूँकि बुआगा में माशरे तो का आइए नुकसान चे बुत तो करूँ आमीन आई सब नाइंसाफी नुकसान हमारा छह सूरत तरसीत जंग जदल और बाकी चूंकि बड़ी यानी निम्न रवंत मंशियात नशा तो ये चीज़ान मतलब ये मजन नुकसान है नून इंसाफ दयग ये हुकूमत है कारण ये इंसाफ दयग अम्मे कारण है ये हुकूमत है कारण अम्मे कारचीन अम्मा बायद इत्तफाक कनन उती अक्का बलोटन गवर्नमेंट मजबूर भी नू गवर्नमेंट मरोच बांधा पॉलिसी ना बल्कि शुरू हमें पॉलिसी मरोच ये पॉलिसी जोड़ना बुतगा शुरू पॉलिसी हमें सिंह के भाई जंग दे हुकूमत का नून अम्मे इत्तफाक और इत्तेहाद दरमियान रुकावट हुकूमत वतन आ नैली पर इत्तफाक होता था अगर इत्तफाक पैसे में सियासतदान अनकर अनवक्त फंड हम बुत्ता अतक अहम उती चागर असर खर्च न बुत्तगा अमा रुप्त रूपी में ब्यूरोक्रेसी तो का हस्ते में सियासतदान हमको था वती पसंद सेक्रेटरी होता या कमिश्नर डीसी होता ये रुप्त रूप जिम्मेदार वती जगह सियासतदान हो या हद हस्ते ये बाबर चिप से हमें जागीरदार के मुदाम हर वक्त कामयाब इलेक्शन वो अहम नाइंसाफी करने का तो ये एक बलाइन फैक्ट्री हस्ते बिल्कुल ये समय बिल्कुल सही है अगर इक्तदार है माँ कायम और वक्त कहाँ और वक्त माँ कायम फंडमावन दस्ता फंडमानु नगिंद कुजा कारबू रोड वधी न भी नाली वधी न भी स्कूल कॉलेज यूनिवर्सिटी वधी न भी अस्पताल कारकर्दगी दरा न भी
اگر یہ مردمان کے ہمیشہ چوکے شما وط میگا پاکو کے بارہ یہ کامیاب ہے ہمیشہ فنڈ ماں دستاروں رفت روپی ہستے ہیں. ہاں یہ نہیں کہ فنڈ نہ رسی لیکن نون سوچ کنوک نیست تو واگپات کہ بھائی آوانا احساس ذمہ داری نے جی بھائی ترائی فنڈان داتش تا عوام اسرا خرچ کن صحت تعلیم اے دو لازمی زراعت دومی محکمان لائف سٹاک ایشان سرا خرچ کن امی ترقی دار و مدار گمیشان ملازمت دے پوسٹ کریٹ کن احساس ذمہ داری ہمیں مردم کامیاب بین ایشان احساس ذمہ داری نے گپ امی اس میں ٹاپک احساس ہے تو عوام احساس نہیں فنڈ رست فنڈ ہمارا کارکردگی درانا بھی ہمیں دیما شے وجہ مطلب مردمان مجبوراً چیزیں یکرائے رو چیزیں دزیا رو نشہ کم فلان کم کوہ رو اے گناہ دروا چیز بین نو پدا گورنمنٹ شکی جی ایشان ریاست خلاف ریاست خلاف نہ ایران انصاف نہ رسگائیں من مالے واؤندن ڈگارے من واؤندن بلڈنگے من واؤندن مالک کن منا نہ رسی شمنا دیما امسایا رسی مالکا اچی نہ رسی مالک گشنگیں لنگڑے پچھنے بادا چوٹنے سے بازران جی شربدار مشکل کو چاروں کام آبے ستران بو گائیں تو یہ حوالہ کارکنے ضرورت ہستے جی وجہ جمیل صاحب شما علاقہ کارکنے کے ضرورت ہستے شما چی کارکنے گائے پرچے کے یک علاقے دو پنتک بھی سماجی حوالہ وانند مردمانی ذمہ داری جوڑ بھی ایک فون ہے کہ میرا فون ہے. السلام علیکم پیٹو بولن. وعلیکم جی مقیم شہزاد. ہیلو جی مقیم شہزاد وشت کے میں آواز منا گئے تئی آواز منا گئے مقیم شہزاد مدام سے ڈائریکٹ ڈیرا غازی خان ہمارا فون کا. جی مقیم شہزاد جماعت صحیح پروگرام شوق جندا جی جی اور میں تو پہلو صحیح ریسپیکٹڈ قابل احترام مہمان سلام بھی السلام علیکم. وعلیکم السلام. ماشاء اللہ وش پروگرام ہے اور بازوان پروگرام ہے یعنی احساس بار مائے گشاں جی کہ یعنی انصاف ٹوک وراث گش یہ مزے جہاد ہے جی لیکن افسوس مقام ہے کہ یعنی کہ احساس تقریباً ختم بھی سا آئی وجہ یہ ہے یعنی کہ یک انسان ہے یعنی کہ میں ڈیرا غازی خان ہے کوہ سلیمان علاقہ ہے جی یعنی کہ تو یقین کن کہ انسان و جانور یک جہاں ورغان یعنی یک انسان واسطہ یعنی ماں طرح یہ دسگاں کہ یعنی کہ دیہا ہما بر ہوں کہ حق کا نمیا یعنی اصل کال والے ہیں کہ یعنی کہ احساس محروم شکاری وجہ تھے جی یعنی ماں چند اشیار تھوڑا شیئر کرنا اگر صحیح اجازت ہے جی جی کہ ہر جورو جفا مختب غریبانی طرح بھی گئے نہونی انقلاب خیس چرچا عالمہ بھی گئے وہوے تھو پچے ورنہ کھڑو بھی روش در کھفتو سیاہ دے میں جڑا تو چے وطن سو جھلا بھی گئے یعنی روک دورے غلامی نی کھنا جہلی کھفتو قلم ہر چھوڑ وا دستے گو علمہ آشنا بھی گئے برو او سال دکھانی مناغے مٹے دلے باری فرشتہ کھاغ سا کھاروں شعر چھا فیصلہ بھی گئے شتو آن بے سمائی جور کھس کھسے نبی محتاج کھپتو پھاغ سردارے وڈیرائی صفا بھی گئے اوخے یک مہدی مڈے ہا بادشاہی کھان کشوخے کھرد جالانی کے ہر مردے خدا بھی گئے
اللہ پاک ترا سلامت رکھت وش و وشال پاس انشاءاللہ تھی باغ منتوار السلام علیکم منتوار مکیب شہزاد تی کہ تو دور چ میں مارا جلسہ وار بے ہوتی دورن دانتن تو لازم تی ہم درد و احساس ہیں کہ ہوتی زبان آگوں ہوتی معلوق آگوں تو ہوتی احساس آوار کنے گوں جی وجوان چکے کجام بھی علاقے بھی تعلیم ایجوکیشن ایک بنیادی جڑ ہے اس میں علاقے ہیں چونکہ مقیم شہزاد ہم نمائندگی کا نگائیں عام گوشن کیا میں جائے گا آپ پس گو کو ورا انسان ہو رہا تو لازم آپ زندگی چون بود تو کہاں تو آوت زانک بھی تو یہ احساس تو لازم چاگرد با اختیار ہیں وزیر منسٹر ضلع ناظم وہاں کرب بھی یا ما وڈیرا سوری سیر مردوں وہ سردار و عمود نواب بانی ذمہ داری اگر آج پورے نہ کم بلے واندے طبقہ مسئلہ ذمہ داری تائی کا اس کا جمیل وزر کے تو واندے شما چے کارخانہ لوٹے ہوتی علاقہ اور چے کارخانگاہ میں زانا لوٹیں اور شما کارخانگاہ کمک رسگائیں کوارڈینیشن ہست محلوق کے جی ڈاکٹر صاحب محلوق تو تیار ہیں شاید میں کہلا تو گوشت 21ویں صدی نے میں گوشت نہ کرنا کہ کوئی مرد میں یہ گوشی کہ ماں ترقیہ پہ خوشحالیہ یا وشالیہ ماں خوش نہ با تو ہر کس خوش بھی کہ آئیں یک جوانے یک جوائے زندے ملیت میں سمجھا سر کہ کوئی سلیمان بھی یا بلوچستان دمی دمک با ایوہ یک پیرامیٹر نئے گندگ یا چھار گئے چیزانی اتفاقی بھی تیا احساس محرومی بھی تیا دمی چیز بنت اشان میں خیالہ ملٹی ڈیمینشن نے ہما چارک ضروری ہیں فار ایگزامپل اتفاقی گپ آہندہ کہت تو میں علاقہ نہیں آمائے یک ٹائم یا ہمیں ٹریڈ کستا یعنی تجارت آشی اینی مغاشی میں کیمل مین کستا کہ لانگو گشنتش ہمیشہ زورت پدا ہستے ملتانہ سیڈا آنمگا سرکورت تو اسی وجہ سے گڑیشنی درمیان ایک کنیکشن ہم ہستا تجارت ذریعہ لیکن جو ہی یہ چیز ختم بیت علاقہ نہیں ہمارا جدید دور آتا نی میں علاقہ اس نے اکانومی کر لی یا ٹریڈ حوالہ تجارت حوالہ کٹشت گا نی میں کوئی سلیمان خاص کر میں ایریاز کسنا یہ ڈپینڈ کرنا پنجاب ہے سرا ہمیں وجہ سے نہیں رابطہ کاری ہما سائڈا سے زیادہ بنت بنسبت بلوچستان ہے دوسری چیز کہتی سیاست بھی ہم میں علاقہ کستا ڈوائڈا نیمیتی بلوچستان ہے نیمیتی پنجاب آوارن تو عام دمک کے آندہ کی بلوچ آبادی زیادہ ہے زیادہ سائڈ آواز مطلب پنجاب آئیں تعداد زیادہ ہیں فار ایگزامپل ڈیرہ غازی خان تھی تو سا میں خیال ہے ڈیرہ غازی خان ہے بلوچ مخر زیادہ تعداد نے میں کر بلوچستان ہم نے مطلب آئیں پاپولیشن مخر زیادہ ہیں تو ہاں سیاسی ہم حوالہ سے تکٹر بود کے ہما کے اتحاد اتفاق ایک بنیادی پر کہ ثقافتی حوالہ ثقافت ظاہر ہما یا زبان کستے ہما ہے بھی بیت کہ تجارتی زبان بیت نہیں ڈیرہ غازی خان یا دمگانی نے ہما سریکی زبان ہے ہوئی ہے چونکہ تجارتی زبان ہے چونکہ رابطہ کاری زبان ہے تو یہ ڈومیننٹ کرتا تو یہ ہمارا زبان والا ہے یا کلچر والا ہے کہ یہ تراتفاقیہ یک کرت کا ہم نیستے لیکن خوش قسمتی میں ہمیشہ کہ نوجوانانی درکفگا گو جدید ٹیکنالوجی آغا سے ای بیریئر کستا ای مشکلات کستا ای حل بیتی گا سوشل میڈیا حوالہ سے نیچے کہ نوجوان کستے ہیں تنظیمانی حوالہ آستے ادبہ حوالہ تعلیمی حوالہ جس کی تیگی آپس نے ہمیں تعلق داری کنمت مرسی بلوچستانہ ایچ مسئلہ بیت آئیے درد آئیے تکلیف کستے ہیں کوئی سلیمان نوجوان کستے ہیں آئیے محسوس کنت بدا استے میرگا سیاسی حوالہ استے نوجوان کستے ہیں مختلف گلانی تو کا یک جگہ بیگا کہ ڈیرہ غازی خانہ بلوچیں یا استے مکرانہ بلوچیں یک جگہ ہمار بھی ہمیں وار تعلیمی حوالہ کہ نئے سنگت کستا بلوچستانہ سے ہم رما پنجابہ بانگا اور نئے مردم کستا بلوچستانہ بنا گا تو نی یہ دور نے یہ خوش آئندے گپے کے نی تفاقیوں نوجوانانی درمیانہ رابطہ یہ زیادہ بھی گئے ماں شمیت پروگرام ہے توسطہ سے یہ گشگ لوٹا نوجوانہ کہ یہ رابطہ کاری کستے ہیں مزید گیشہ گیشے گیش کنے اور پتا کہ شما کے کے ٹی وی یا دمی کے شما گرا کے ماں پلیٹ فارم دستیابا شما بھی ہم کوشش کنے چونکہ مرسی ماں سے کوئی سلیمانہ واجہ ہستے ہیں مکرانہ مطلب ایک لحاظہ میں درمیانہ تو اتفاقی ہے کنے گا یک
طریقہ کار ہے. تو میں خیال ہر مردم کستے ہم کی پولیٹیکل مردم ہے ہم کی میڈیا مردم ہے دور سے اوار بند تو منا امید ہے کہ استے بیریئر کستا یہ مشکلات کستا ہے حل بند بازوان لازم بیریئر علاج کرنے کے واسطہ کار کرنے کی ضرورت ہے. بل بلوچی سوشل میڈیا انٹرنیٹ ہوں بعض چیزیں علاج کو تھا ہم کے اڑان دے ہم دوری تو ای بعد معاشہ پائرے چیز بکنے ہوتی زبان ہوتی کلچر نمائندگی بکنے آگیا دیر آگے کوشش بکنے دے مارے کوشش بکنے پرچہ گالواری فرق بھی زبانی فرق بھی آپ علمہ علاج بھی تو یہ حوالہ کارکنز ہوتی جی وجہ نتیجی میں گڈی دانکا تو چیزی گپ جنے میں واد کا علاج ہوں جی تو چیز میں گا پرمیشن کے یکے بلوچ قوم وطرا مطلب یونائٹ کا ٹوٹل اے مطلب خط سے چھے مبین غلامی قبول مکنن یونائٹ بین یکیشن دومی گورنمنٹ باید تعلیم اور صحت والا علاقان ترجیب دنو منی ضلعند ایٹمی دھماکہ مودا بوتا چنک مردم امادہ ضائع بو آدھا یونیورسٹی تنون نہ داتا آدھا ٹیکنیکل کالج نہ داتا گے تو ہمیں میں چیند کہ بھائی ہمیں تعلیم اور صحت والا ترجیب دے جی باز جوان جی گسرا تو گپے محلو کا دستبندی ریکویسٹ ماں جی محلو کا ہمیں گوشاں کہ شما اتفاقیہ زیادہ سے زیادہ کنے اتحاد بے یک بے اور وہ تین مسائل کا استا آہاں کوشش کرنے یک جگہ بھی حل کرنے کا کوشش اسپیشلی ہوتی علاقہ مردمان کو چیرز بندی کی ماں ہمیں گوشاں کہ بھئی تعلیم اور خاص کر کے فیمیل ایجوکیشن آئی زیادہ سے زیادہ بکنے پداستے ہیں کہ ادب میں لٹریچر آئیاں کتاباں وانے اور دیما بے تو مرسی میں خیال ہر ڈل نہیں استے مرسی تے گرا ٹیکنالوجی استے مرسی اچ کارے تو کنگ لوٹا مرسی تو کرت کنا نوجوانا میں دس بندی کنا کہ دیما بے یکند بے اور فتی استے کارواں کستے ہیں دیما برے بہرحال جی واجب مدیزی لک منت کے توات کے مجلس زیبدار کو تی مہربانی جی جمل جن تی باز مہربانی جی شرف دارم یہ والا کارکن ضرورت ہے بڑی بنیادی چیز ایجوکیشن تعلیم ہے تو تعلیم اس طرح جان سلامتی اس طرح یا کارکنگ بھی علاقے ہمارا احساس ہمارا محلو کے غریبی و نزگاری یا زن گوازے نگاہیں تو یہ والا مستن ذمہ داری ہمارا واقدارہ نے بھی کیا نہیں کر رہا فنڈ آستا نہیں کر رہا اختیار آستا یا آوتی علاقے واسطہ کاری کو تو کنا اولی ذمہ داری ہما بھی بلے ای مردمانی ذمہ داری بھی ہوا میں کہ توار جو بباں یا کدمی ہوار بباں ہوتی توارہ برز بے کنا ہوتی زرشانی دروشمہ کنانتے یا حقوقار دروشمہ کنانتے تو لازم ای حوالہ بازیں کاری بھی اگر خاموشی بھی تو ایچ گشن ہے تو بازیں معاملات گوڑا گیش بیوار بتو نکم شرف درم مارلوٹت کے گیشیں گپ مجلس بکھنے بلے واحد مارا مو ندا مروچی مجلس سوچ کار میرا مت کاکار مہماندار ڈاکٹر زاہد اشتے موکل بھی دیت اللہ باوٹ